بسم الله الرحمٰن الرحيم. الله تعاليٰ جي نالي سان شروع ڪريان ٿو جيڪو نهايت مهربان ٻاجهارو آهي. سأل سائل بعذاب واقع للڪافرين ليس له دافع. هڪ سائل اهو عذاب گهريو جيڪو ڪافرن تي واقع ٿيندڙ آهي، انهي کي ڪو دفع ڪندڙ ناهي. من الله ذي المعارج. اهو عذاب الله جي طرفان هوندو جيڪو بلندين جو مالڪ آهي. تعرج الملائڪة والروح اليه في يوم ڪان مقداره في يوم ڪان مقداره 50 الف سنة. ملائڪ ۽ جبريل امين ان جي دربار اقدس ڏانهن مٿي چڙهن ٿا، ان ڏينهن ۾ جنهن جو مقدار 50,000 سال آهي. فاصبر صبرا جميلا. پوء توهان چڱي طرح سهڻو صبر ڪريو. انهم يرونه بعيدا ونراه قريبا. بيشڪ اهي ڪافر ان کي پري سمجهن ٿا ۽ اسين ان کي قريب ڏسون ٿا. يوم تڪون السماء ڪالمهل. ان ڏينهن آسمان پگهريل چانديء وانگر هوندو. وتڪون الجبال ڪالعهن. ۽ جبل رڱيل ان وانگر هلڪا ٿي اڏامندا. ولا يسأل حميم حميما. ۽ ان ڏينهن ڪو دوست ڪنهن دوست کان نه پڇندو. يبصرونهم يود المجرم لو يفتدي من عذاب يومئذ ببنيه. اهي هڪٻئي کي ڏسندا ۽ سڃاڻيندا. ڪافر سڌ ڪندو، ڪاش جيڪڏهن ان ڏينهن جي عذاب جي عيوض پنهنجا پٽ ڏئي. وصاحبته واخيه. ۽ پنهنجي گهرواري ڏئي ۽ پنهنجو ڀاء ڏئي. وفصيلته التي تؤويه. ۽ پنهنجو خاندان جيڪو ڏکئي وقت کيس پناهه ڏئي ٿو. ومن في الارض جميعا ثم ينجيه ڪلا انها لظي. ۽ سموريون شيون جيڪي زمين ۾ آهن. ان کان پوء اهو ان کي بچائي، هرگز نه، بيشڪ اها ڀڙڪي کائيندڙ باهه هوندي. نزاعة للشويٰ. جيڪا کل لاهيندڙ هوندي. تدعو من ادبر وتولي وجمع فاوعي. اها ان کي پڪاريندي جنهن پٺ ڏني ۽ منهن ڦيريو. ۽ ملڪيت گڏ ڪري پوء ان کي بند ڪيو. ان الانسان خلق هلوعا. بيشڪ انسان بيحد لالچي ۽ ٿورو صبر ڪندڙ ڪري پيدا ڪيو ويو. اذا مسه الشر جزوعا. جڏهن ان کي تڪليف پهچي ٿي ته بي صبر ٿئي ٿو. واذا مسه الخير منوعا. ۽ جڏهن ان کي ڀلائي پهچي ٿي ته منع ڪري ٿو. الا المصلين الذين هم علي صلاتهم دائمون. مگر اهي نمازي جيڪي اهي پنهنجي نمازن تي قائم آهن. والذين في اموالهم حق معلوم. ۽ انهن جي مالن ۾ معلوم حق آهي. للسائل والمحروم. سوال ڪندڙ لاء ۽ نه سوال ڪندڙ لاء. والذين يصدقون بيوم الدين. ۽ اهي قيامت جي ڏينهن جي تصديق ڪن ٿا. والذين هم من عذاب ربهم مشفقون. ۽ اهي ماڻهو ئي پنهنجي رب جي عذاب کان ڊڄندڙ آهن. ان عذاب ربهم غير مأمون. بيشڪ انهن جي رب جي عذاب کي ڪو دفع ڪندڙ ناهي. والذين هم لفروجهم حافظون. ۽ اهي ماڻهو ئي پنهنجي شرمگاهن جي حفاظت ڪندڙ آهن. الا علي ازواجهم او ما ملڪت ايمانهم فانهم غير ملومين. مگر پنهنجي گهروارين تي يا پنهنجي شرعي ٻانهين تي، پوء بيشڪ انهن تي ڪا ملامت ناهي. فمن ابتغي وراء ذلک فاولئک هم العادون. پوء جيڪو انهن کان علاوه چاهي ٿو، پوء اهي ئي حد کان وڌندڙ آهن. والذين هم لأماناتهم وعهدهم راعون. ۽ اهي ماڻهو پنهنجي امانتن ۽ پنهنجي وعدن کي پورو ڪندڙ آهن. والذين هم بشهاداتهم قائمون. ۽ اهي ماڻهو پنهنجي شاهدين تي قائم آهن. والذين هم علي صلاتهم يحافظون. ۽ اهي ماڻهو پنهنجي نمازن جي حفاظ ڪن ٿا. اولئک في جنات مڪرمون. اهي جنتن ۾ تعظيم ۽ تڪريم سان هوندا. فمال الذين ڪفروا قبلک مهطعين. پوء انهن ڪافرن کي ڇا ٿيو آهي جيڪي توهان ڏانهن تيز نگاهن سان ڏسن ٿا؟ عن اليمين وعن الشمال عزين. ساڄي ۽ کاٻي پاسي کان گروهه گروهه ٿي ڏسندا آهن. أيطمع كل امرئ منهم أن يدخل جنة نعيم. ڇا انهن مان هر هڪ جنت النعيم ۾ داخل ٿيڻ جي طمع رکي ٿو؟ كلا إنا خلقناهم مما يعلمون. هرگز نه، بيشڪ اسان انهن کي ان شيء مان خلقيو آهي جنهن کي اهي ڄاڻن ٿا. فلا اقسم برب المشارق والمغارب انا لقادرون. پوء مون کي قسم آهي اوڀرن ۽ اولهن جي رب جو، بيشڪ اسين يقيناً ان ڳالهه تي قادر آهيون. علي ان نبدل خيرا منهم وما نحن بمسبوقين. جو اسين انهن کي تبديل ڪري انهن کان بهتر آڻيون ۽ اهي اسان کان اڳرائي ڪندڙ ناهن. فذرهم يخوضوا ويلعبوا حتي يلاقوا يومهم الذي يوعدون. پوء توهان انهن کي ڇڏيو ته ڀلي اهي اجايون ڳالهيون ۽ رانديون ڪن ايستائين جو اهي ان ڏينهن کي ملن جنهن جو کين وعدو ڏنو ويو. يوم يخرجون من الاجداث سراعا كأنهم الي نصب يوفضون. ان ڏينهن اهي قبرن مان تڪڙا ٿي محشر ڏانهن نڪرندا، گوياڪ تحقيق اهي پنهنجي جهنڊي ڏانهن موٽن ٿا. خاشعة ابصارهم ترهقهم ذلة ذلک اليوم الذي كانوا يوعدون. انهن جون اکيون جهڪيل هونديون، انهن تي ذلت ڇانيل هوندي. اهو اهو ڏينهن آهي جنهن جو کين وعدو ڏنو ويو هو.